تازه با بچه دا خلکو تا شئی نا خایم تا یونیورسٹی کی سپورٹ ویک شروع دے دینن استقبال دے او آتر ٹیمون یو ٹول بیل بیل سرا شئی نام دی یو یو ٹیم سرا پیگو داو کسو بس خب پا سور کی دی مڑا تا بلکال لے مونگا میں خیرل تا رچو خواه